گاڑی شما چارگا ہے، مچی بلائیں ہستی ہیں، مند توکا اتکا، عبید عارف، و ایشی شما زانے، مئے مند نامدار شاعرے، مجید شاعرے، مئے دوستیں سنگت۔ اے سنگت نام نزاناں۔ حفیظ الرحمن دشتی۔ حفیظ الرحمن دشتی، اے سنگتاں۔ حاجی تو چی گوشگ لوٹے؟ باز وشیں چیزے۔ ما منتوار ایں خدا ءَ کہ اے کارا کنگ ءَ۔ او شریں چیزے۔ باز مردم ادا دلگوش بی۔ اشیا چے چیزا چے باز وشیں چیزے کنگ ءَ۔ واجہ تو گپے جنے؟ باز وشیں پروگرامے، ادبی پروگرامے، اور واجہ پدا حکیم صاحب باز منتوار ایں۔ دنیگتا مند نام زندگ کتگی۔ اے بلاہیں پروگرامے، انچیں پروگرام ہر وقت ببا انشاءاللہ کہ میدان درو آباد ببا ہمے چیزا چے۔ اور خاص کر نوجوان نسل نشہ نیمگا چے دیر ببا، جو انچیں پروگرام نیمگا، انچیں ادبی پروگرام حصہ بزیرا۔ باز وشیں عمل انشاءاللہ۔ باز منتوار۔ او واجہ بر تو پروگرام بارے مارا لک چیزے گپ گوش۔ ہاں، وارث جان، سلامت باتے۔ باقی شے کہ پروگرام مولا پازل نام آئی، تو ادبی پروگرام ہے۔ اے پروگرام ءَ ہچ وڑیں گلاں گوں تعلق نہیں۔ کجام گل بہ باں، کجام ادارہ بہ باں، اے پروگرام بچا بلوچی ادبی ثقافتی پروگرام واجہ مولا پازل جو ہستیں، آ ینکین ہستیں مندائیں۔ آ تاریخ توکا باقی بلوچ قوم واسطہ یک نامے بیتا و الحمدللہ یک شریں ہستیں کردارے بیتا، خاص کر شاعری توکا۔ آئی عربک زبان ہم شاعری کتا، آئی پارسی زبان ہم شاعری کتا، بلوچ قوم و بلوچستان نازینتا ہمیں شاعران توکا۔ و الحمدللہ اے پنچمی سیشن ہے، سیشن تقریباً ہر سیشن یکی چہ دومی ہستیں شتر بیتا۔ و خاص کر ما مہمان ٹیم ءِ ما ہر وقت شکر گزار ہم، میڈیا ٹیم ءِ، خاص کر نور شاہ صاحب ءِ یا جو استے زبیر مختار، میر عمر میر و باقی جو استے ہر سنگتی چت کیچا، تربتا، مکران سطح تک کنڈ کنڈا اتکگاں۔ ما آنی شکریہ ادا کنیں کہ آ استے مئے علاقہ بچا پشکپتگی علاقہ ءِ، ادا نہ استے روڈ یا نہ سہولتی استیں، آ چہ باوجود وتی استیں مہر ءِ ہما محبت ءِ مند زمین ءَ گوں، مند ہنکین ءَ گوں، آ مہر ءِ گوں واجہ ملا فاضل ءَ کائیں دا بار زیرا۔ او ما آنی استیں لک منت۔ او باقی شے کہ الحمدللہ اے پنچمی سیشن ءَ ما ہر چک جارے جتگ مشتا ہر وقت تک منا مثال کے طور پر موقع رسید، وہد رسید، انشاءاللہ تعالی ما اے پروگرام ءَ ما وت ما چونے کوشش کنیں کہ موجود بباں، منی موجودگی اگاں ما موجود مباں انشاءاللہ تعالی اے پروگرام دارگ بی منی حساب ءَ۔ ما انشاءاللہ تعالی منی وس واک تک کسے پروگرام دارگ۔ و باقی ما ہمے سنگتاں گوں یک چیزے، مندے ہمے استے ادبی گل بباں۔ واجہ استے ملا قاسم ادبی لبزانکی مجلس ملا فاضل ازم در گوبر دخیر اسلم صادق ہر وقت گوں بیتے چکر سفر ہے۔ بلے باقی سنگتاں ما گندگا نہ، من زاناں واجہ چی چی کہ پروگرام ادبی پروگرام ایشیا کوئی چوڑے ما ادارے آں ہچ وڑے سے گلاں گوں تعلق نہیں۔ ادبی پروگرام چا آ بلوچ قوم ءِ و ما نشہ ءِ گوں بلوچ ءِ استے ما انٹرٹین علاقہ ءِ واسطہ، خاص کر نوجوان واسطہ ما شہیر کنے کہ آیانی حوصلہ افزائی بیارا کہ پروگرام ما کیچاں کت کناں، شہ گوادراں کت کناں، او شہ بلوچستان ما کجام کنڈا بکنانے کنانے۔ چونکہ مند منی استے آبائی علاقہ ءِ منی ہنکینے کہ ما لوٹاں اے پروگرام ہر وقت مندا بی۔ سلامت بات۔ مہربانی۔ تمبو ہمیں سیمی ٹاکی مولا ڈکائے نبی سرکے مکے۔ ماسٹر صاحب، بارے تو چی کمنٹ دیگ لوٹے مرچی پروگرام بارے آ؟ پروگرام یار، بلوچی زبان پروگرام ہے، بلوچی ادبی پروگرام ہے، وہ پدا بلوچی زبان کلانے تئی کسے شاعر، زبان زانت، واجہ ملا فاضل یاتا ہیں، وہ ہر وہدا میر پدا حکیم شاہ کنگے۔ منی حالا مند توکا اے وڑیں پروگرام باز کمی ہے، حقیقت بچارے۔ ادبی پروگرام میں کرا نی اے وڑیں کسے گل کارا نہ، ادبی گل تو بچا کار نہ کنگا۔ منی حالا اے شریں چیزے، ایشی مرد اپریشیٹ بکن، اے کسے جوانیں عمل، اے گامگیج ہر کس باید بزیری۔ علاقہ ما کسے نمائندہ استا، آ باید شترے کاراں بکنا، درو باید بکنا، ہر کسی کہ دست رسی۔ گوں میر صاحب باید ہمراہداری بکنا۔ شریں پروگرام، بہتریں پروگرام، زبان و ادب پروگرام، زبان دیمروئی پروگرام، اور ما ہمیچ گوشاں۔ واجہ تو بارے پروگرام بارے چی کمنٹ دے؟ پروگرام ملا فاضل نام ہے، باز زبردستیں جوانیں پروگرامے کستیں۔ میر پدا صاحب ہر سال از پنچمی سیشن پروگرام برجم دارگیں، ما واجہ کستیں دلبڈی دیں، واجہ اپریشیٹ کنیں، و ما ہر وہدا واسطے واجہ ہمراہداری کتا، خاص کر کے واجہ وہدے ملا فاضل نام ادبی پروگرام ایر کن، ما ہر وہدا ہمراہداری کتا، انگا کنیں۔ واجہ ما اپریشیٹ کنیں، دلبڈی دیں کہ آئی وڑے پروگرام ہند وڑے علاقہ برجم داری۔ منتوار۔ منتوار۔ پشتا بیک گراؤنڈ منگا چونے ہستی اشی مچ مارا گونا مندا ترینگا انے۔ عبیدا چا پشتا۔ عبید حالاں تے چونے مند؟ الحمدللہ خیر واشی مچی مار۔ تے اول چکری مند اتکے پیسر اتکے؟ جی من پیسر اتکے، من مرچی وار سے اتکے، ما مرچی اتکے ہمیں بسن۔ استاد تو بارے پیسر مند اتکے؟ ما واجہ 2011 چہ رند منی اولی کسے چکر ایں، من چی ہستی، چی زانتکار، چی قوال، شما وڑیں کسے ازمکاراں گوں ملتگاں، مرچی من ہنچو کشاں گلا بالاں۔ ہاں، ایتی وتی لائقیں استاد، شما استاد تو اتکے پیسر مند نا؟ من اتکے۔ اتکے، ہاں۔ ہمشی مارا سنگت گون انت، مندا روڈ، مندا دگہ چکر رنگیں جاگہ نہیں، بے آیا کنے۔ او چوشیں۔ مارا ترینگے من ترینگے گلی ملی ترینگا نے۔ او وشیں شوق ہے۔ بلا ہستی ہیں پتہ ماشاءاللہ۔ کسی نیلے ابیلا چو کچکا دب جنے۔ تو ابیدارے مروچے گندے چڑھ۔ پدا می بندہ، پدا می بندہ۔ کسیاں نیلے ابیلا چا کچکا دب جنے، تو ابیدارے مروچاں گندگا چٹ کشتا۔ درداں وتیگاں بار نکاں من چے بکناں، گپ دلارا بار نکاں من چے بکناں۔ عشقا باریں چیچو عاشق رد داتگ۔ عشقا باریں چیچو عاشق رد داتگ، عشق گنوکاں سار نکاں من چے بکناں۔ گپ دلارا کار نکاں من چے بکناں۔ ماہل بے من چیچو روچے تہنا انت۔ ماہل بے من چیچو روچے تہنا انت۔ گم کہ وت گموار نکاں من چے بکناں۔ گپ دلارا کار نکاں من چے بکناں۔ ہر کسی باری کیت پدا روت یک رندے۔ ہر کسی باری کیت پدا روت یک رندے۔ وہد انت کہ وفادار نکاں من چے بکناں۔ گپ دلارا کار نکاں من چے بکناں۔ چمے کانیگ دیریں توکا ہشک بیتگ۔ چمے کانیگ دیریں توکا ہشک بیتگ۔ ظاہری دیدگ آر نکاں من چے بکناں۔ گپ دلارا کار نکاں من چے بکناں۔ نمیرانیں فیض ہاشمی۔ دانکہ پہ سامیا پیدا نبی دودائی۔ پہ تئی دودا کدی بیرگریں بالاچ نبی۔ پہ تئی بانور گلیں۔ مگری مگری کہ وتی دل چہ تو نہ ششتا ما۔ بلے انی مسلمان منارا رد بلکیں پدا تئی چم سلطان۔ تو نازرکے انار تئی چو انار آیا۔ نساچی سردی موسم، مرو کوئٹہ زمستانے۔ گوشاں مردم ہنر برکا، گوشاں مردم ہنر برکا، بزاں لٹاں سرا وارتے۔ نزورے مارا پروانے، جنے چک دور دکانے۔ جنگ بیت دعوا بی، ہر کسی ہمراہ بی۔ وڑ وڑی